يا أسامة نذكرك في كل لحظة، يحفظك مولاك خير الحافظين. يا حياة القلب يا دمه ونبضه، يا النظر يا السمع يا الكتف اليمين. يا أسامة نذكرك في كل لحظة، يحفظك مولاك خير الحافظين. يا حياة القلب يا دمه ونبضه، يا النظر يا السمع يا الكتف اليمين. خذ كلامي والتزم فهمه وحفظه، واستعن بالله رب العالمين، واقبض بسنة محمد خير قبضه، واحمد الله ذي هداك الخير دين. يا أسامة والدك يعطيك وعظه قبل ما تسمع كلام الواعظين، قض عمرك انقصر وانطال قضه في رضا ربك وبر الوالدين. والشقيق تحمله وانعات برضه، ما تعلنه هو الحصن الحصين، وابن عمك بين كل أصحابك احظه، مسندك والساس والركن المكين. اعتنب حبل الصلة وياك نقضه، شوف صلة الأرحام طبع المسلمين. والنظر عن مقريات إبليس غضه، لا تفك الباب لإبليس اللعين، اللعين بأكمله طوله وعرضه، ينغرس في القلب من نظره بعين، واللسان إياك تتساهل بلفظه. كم أوادم من ذميمه هالكين، والغلط لا جاك من رجال مضه، وانتبه لا جات منه غلطين. والنساء كل يلاقي حسب حظه، ذا معه خصله والآخر خصلتين، خير هندي حافظه للزوج عرضه، وابنه وماله وسره ما يبين. لأصبحت لك لا تباغضها ببغضه، كلها جنة تكن لك جنتين.